सब उनकी शौकत पे लाखों सलाम, मुझसे खिदमत के खुद सी सही और जाने रहमत पे लाखों सलाम, शम्ए बस में हिदायत पे या इलाही वास्ता दीने रसूल या इलाही सलाम आज ज़ाना हो कबूल, तो सही तेरा घर बार है, हो एक नजरे करम हम सबका बेड़ा पार है, हो एक नजरे करम हम सबका बेड़ा पार है। सलातु सलाम अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीबल्लाह। اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأمراض وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات ويا حل المشكلات ويا حل المشكلات. أغثنا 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 يا إلهي إنك على كل شيء قدير. يا الله انصرنا فإنك خير الناصرين. يا الله افتح لنا فإنك خير الفاتحين. يا الله اغفر لنا فإنك خير الغافرين. يا الله ارحمنا فإنك خير الراحمين. يا الله ارزقنا فإنك خير الرازقين. يا الله احفظنا فإنك خير الحافظين. يا الله احفظنا ونجنا من القوم الظالمين. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم واصلح ذات بينهم وانصرهم على عدوهم كما تؤمن. اللهم الآن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك، اللهم خالف بين كلماتهم وزلزل أقدامهم وانزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد